إرترا 78 أسرات تجارو فاتحة بشانق عد خوالا راما ناب تجراي كم سددت بوليس زوبا مأكل تجراي غليصو أزازي بوليس زوبا مأكل تجراي كوماندر تسقاي أصفها كم زغلصو اتم سبات درجة خلهم أب إرترا توليدهم زعاوين تحت 45 عدما كم زخونن غليصو اتم سبات غليهم مس إرتراويان تواسيوم استزامدون تريتن نبرتن زفريهم ونيلو اتم زنوح زتأسروا 4 عامات 5 ورحن زتأسروا مخانم زغلص اتو كوماندر 270 كلتن أسرات كم زنبرون زترفو كم زلو كم زغلصولن حبيرلو نكونتات مأسرتهم عملكيت دما غليهم تليفون تدويلهم نا مدبر كم زموصن غليهم كا تطرطريهم ندحنتكمن حدغا خيبصحكم تباهيلهم نبيت مأسرت مساتو زحاستتهم سب كم زيله كم زغلصو حبيرلو اتم تغارو اب عد ابيتون مايسروان اب كلت بوتات اسيرهم دحر مصنح دحر اب حدا بوتات وسيدم كم استاسرو نبوليس اب زهبو مرداتاون كفلت تخايللا قصيلو نابزي اخم كيتباهلو تصعينهم كم استوزدون برما دما ناب تግራይ كم زاتو كم استغبرن ونت حبيرو ابز غزي زدما ابراما كم زركبون بمسرحنا ناب صدرهم كخوده كم زغبرن كوماندر صغاي افليتو سلسته سبات گن اب إرترا بيتن نبرتن سلازلنا مس إرترا تزراربكم ناب إرترا ملسونا كنكيد اف قدلنا إلومنا አለው ክብልውን እዚ አዛዘ حبيرلا ድሕሪ ኩናት ትግራይ መጀመሩ በወገን ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራ ካብ ዶባት ብርከት ዝበሉ ተጋሩት ጨዋ ኣላ ዝብል ክስ ክቐርብ እኳ ተጸንሐ እዞም ትማሊ ተፈቲሖም ዘለው ክሳብ ሩባ መረብ ዝተፋነው ሰባት ግን ዕጡቃት ዘይነበሩ መብዛሕቶም ኣብ ኤርትራ ከነብሩ ጸንሑ ሲቪላውያን ምዃኖም ኮማንደር ጸጋይ حبيرلا ካብ መንጎቶም ትማሊ ናብ ትግራይ ዝኣተው 78 ዜጋታት እተን 6 ደቂ ኣንስትዮን ኤርትራ ዝወሰደቶ ስጉምቲ ምስ መራሕቲ ትግራይ በዘይ መዘራብ በይናው ተበጎሰም ምዃኑን ተገሊጽሎ ኤርትራ በዛዕባ ዞም ተኣሲሮም ጸንሖኩም ድማ በመንገድ ድራማ ናብ ትግራይ ኣፋንያቶም ዘላ ተጋሩ በዝምልከት ዕላው መግለጺ ኣይሃበትናላ ይኹን እምበር ነቲ ሰራዊታ ካብ ዶባ ተጋሩ ይጨዋ ኣለ ዝብል በወገን ትግራይ ክቐርብ ጸንሐ ክስታት ክትነጽጎ ጸኒሓያ أبرسخة تما سومال مقادشو بزقات أما قبر شبراو نفس قتلتاو متقعتي بركز زبولو زيقاتات هي وتم كم سأنو تاقاليتو مع كان زينا الجزيرة زرقي حواب زلا حبريتا اتي نفس قتلتاو متقعتي بسنبت نحدا نايمان اسيات متأخاب أبدما يوزبها الكبابي علاما كم زقبرن انتو حدا 10 سلسلسبات هي وتم كم سأنو كساب حجي زلا حبريتا كم زانت سرن قاليت على أبتخباب زنبري حدا ناي عين مسكر أبزهابو حبريتا دما كبيد دمس ناي مفنجار سمعنا بقايتا ناب كل أنفت كوي جميرو بات مفنجار هيوتم نايسان والقسبات أكلات دما أفقدو كفناج ألي ترأي كبل تزاريبو كساب حجق أنا زمت قعتي حلافنا زوسدلو أكل أكوان تزيلو اتي مسمن قس سومال كاب زواغا نويح عمتات أغصير زلو مثال قعيدا ركب زلو قبر شبراو قجل الشباب فاتيمو كخوان كام زخلقن يحبرالو اتمت قعتق أب حدا أب نفسو بومباتات زت أوده نفس قتلتاو مت قعتق فتس زمت أول كسب كم استفتصمن أبتني متقعت بوتخاء قرص راس أكلاتو كم استرخبه تقاليص الله بتمتقعت بجكاتهم هيوتم سانو 3 فوكيسن كبيدن موقدات زقات مبزحتهم من اسيات زخون زيغاتات نما اكل حكمنا تواسيدهم حكمنا ورريات يغبر لميز الله ابز خبابي ببزح منقسقاس سراويت منقس الصومال زلو خوينو قدم حجون اب كل تشحن 23 بتماساسالي نفس قتلتاو متقعت تفصيمو 25 ابالات سراويت الصومال تقاتلهم نيرميوم زي تمالي سنبت تفصيم زلو متقعت دما دحرتي بقدام اب العلي كونريل عبد الرحمن حجاله زبال حدا كاب لعلوت وتهدروان اززت منقس الصومال مقتالو زقات امام مخونه تقليص الله اب صومال زركبو استفلاليا مع كنا زينا الشباب اوشت منقس الصومال كومدما ابالات تهاجر بمنقد سليتون تداناغوستنا بيلو سرسيرو اتيو كمزلون لعلوت ازز سراويت بقليلو بوتهم كفلطن يقتلوا من كمزلو كستات يقرب يزلا ناستات كلتا 10 عامات مس منقس الصومال زواغا زلو اب زرزر قبر شبرا ناي زبزح عالم زاتوق وجلا الشباب بتتاغامي اب العلي ابالات منقس الصومالن لعلوت وتهدروان سبسلطانه هاجرن متقعتات كفصم صنيحيو أبزوان بريزيدنت غزياو محدار كلل تግራይ ዘሎ ጀነራል ታደሰ ወረደ ነቲ ጌታቸው ረዳ ኣብዝ ሓለፈ ቀረበ መዓልታት ምስ መንግስታዊ ማዕከን ዜና ፋና ዝገበረ ቃለ መሕተት አመልኪቱ ኣብዝሃቦ ገብረ መልሲ ነታሪኽ ቃልሲ ህዝቢ ትግራይ ዝጉድፍን መጻኢ ዕድል ትግራይ ኣብ ሓደጋ ዝእቱን ክብል ንክስታት ጌታቸው ረዳ ነጺግወሎ እቲ ገብረ መልሲ በመንገዲ ቤት ጽሕፈት ፕሬዝደንት غزياو محدار كلل تግራይ ጀነራል ታደሰ ወረደ ተዋሂቡ ዘሎ ኮይኑ ኣብቲ ገብረ መልሲ ከዓ ንመግለጽን ክስታትን ጌታቸው ረዳ ሕነ መፍዳይ ማዕከል
ዝገበረ ፖለቲካዊ አንቆዶ ዝመርሖ ክብል ገሊጽ ወላ እቲ ግብረ መልሲ ቀጺሉ ተሓታትነትን ልዕልና ሕግን ንምርግጋጽ ዝዓለመ ዘይኮነስ ኣብ ውልቀ ሰባት ጉጅለን ትካልን ዘነጻጸረ መጥቃዕትን ሕነ ምፍዳይን ማእከል ዝገበረን ፖለቲካዊ አንቆዶ ዝመርሖን ምዃኑ ተዓዚብና ኣለና ኢሎ ንጌታቸው ረዳ ድማ ኣብ ናይ ስልጣን ጻንሒቱ ንዝተረኣዩ ውጥቀታት ሙሉ ብምሉእ ናብ ካልእ አካል ብምምኽናይ ከሳሲ ኮይኑ ከም ዝተረኣየውን ገሊጽሎ ኣብ ናይ 2 ዓመታት ጻንሒቱ ስልጣኑ ክንድቲ ትጽቢት ዝግበረሉ ክሰርሕ ከም ዘይከኣለ ኣብ ዝተፈላለዩ አጋጣሚታት ክገልጽ ዝስማዕ ጌታቸው ረዳ ነዚ ከም ቀንዲ ምኽንያት ላዕለዎት መሪሕነት ሕወሓትን ማሕበራቶምን በሰንኪ ዝፍሕስዎ ወዲታትን ማሕለኻታትን ምዃኑ ክከስስ ጸኒሑ ይኹን እምበር ሕጂ ብመንገዲ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ተዋሂቡ ኣብ ዘሎ ገብረ መልሲ ውጥቀታቱ ሙሉ ብምሉእ ናብ ካልእ አካል ብምምኽናይ ከሳሲ ኮይኑ ዝቐርብ ዘሎ ዝብል ግብረ መልሲ ተዋሂብዎሎ ብዛዕባ እቲ ጌታቸው ረዳ ንኤርትራውያን ዝርከቡ ውልቀ ሰባት ጅሆ ብምሓዝ ነፍሲ ወከፍ $40,000 እናኸፈሉ ዘይሕጋዊ ምስጋር ሰባት ዝፍጽሙ ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ኣለዎ ዝበለ ድማ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ኣብ ዝሃቦ ገብረ መልሲ እዚ ተግባር ከጥቅዖም ንዝደለዩ ውልቀ ሰባት ዕላማ ዝገበረ ዘይኮነስ ፍትሕን ተሓታትነትን ንምርግጋጽ ዝግበር ምንቅስቓስ ዝጎድእን ኣብ መስርሕ ምጽራይ ተሳትፎ ንዝነበሮም ውልቀ ሰባትን ቤተሰቦምን ኣብ ሓደጋ ዝእቱ ፕሬዝደንት ጊዜያዊ ምሕዳር ክልል ትግራይ ብምዃኖም ጥራይ ክፈልጥዎ ዝኽእሉ ዝነበሩ ከም ብሄራዊ ጉዳያት ትግራይ ተገይሮም ክሳብ መወዳእታ ብምስጢር ክዕቀቡ ዝግብኦም ጉዳያት ንትግራይን ህዝባን ዘስዕብዎ ጉድኣት ብዘየገድስ ናብ ርካሽ ዕዳጋ ክወርዱ ወሲኑ ብምባል ንጌታቸው ረዳ ኮኒንዎሎ ፕሬዝደንት ሕቡራት መንግስታት አሜሪካ ነበር ጆ ባይደን ኣብ አካላቱ ብቆልጡፍ የስፋሕፍሕ በዘሎ መንሽሮ ፕሮስቴት ከም ዘለዎ ተረጋጊጹ ብጽሕፈት ፕሬዝደንት አሜሪካ ነበር ጆ ባይደን ኣውፂኡ ኣብ ዘሎ መግለጺ ወዲ 82 ዓመት ጆ ባይደን ናብ ዕጽምቱ ዝተዘርግሐ መንሽሮ ፕሮስቴት ከም ዘለዎ ከም ዝተረጋገጸ ሓቢሩሎ ዘመነ ስልጣኑ ምስ ሰብቅዐ ኣብ ወርሒ ጥሪ ካብ ስልጣኑ ዝተኣልየ ጆ ባይደን ዝሓለፈ ዓርቢ ኣብ ዝተገብረ መርመራ ሽንትዩ ሕማም መንሽሮ ከም ዘለዎ ዝተረጋገጸ ሕማም ጆ ባይደን ደረጃ ተባሂሉ ተመዲቡ ዘሎ ኮይኑ ናብ ዕጽምቱ ኸኣ ኣስፋሕፊሑ ዘሎ ብምዃኑ ኣብ ሓደገኛ ኩነታት ከም ዝርከብ ተገሊጹሎ ፕሬዝደንት አሜሪካ ጆ ባይደን ውጽኢት መርመርኡ ዕላው ካብ ዝገብር ንድሓር ካብ ደገፍቱን ተቃወምቱን መልእኽታት ምሕረት የውርደልካ ይመጸሎ ፕሬዝደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ውጽኢት ሕክምና ጆ ባይደን ምስ ሰምዐ ከም ዝሓዘነ ብምግላጽ ንሱን ስድራ ቤቱን ምሕረት ከም ዝምነይሉ ጽሒፉ ዘሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم